معصيتك ولا تضربني بسياط نقمتك وزحزحني فيه من موجبات سخطك بمنك وأياديك يا منتهى رغبة الراغبين وصل اللهم على محمد وآله الطاهرين. بسم الله الرحمن الرحيم. اللهم لا تخذلني فيه لتعرض معصيتك ولا تضربني بسياط نقمتك وزحزحني فيه من موجبات سخطك بمنك وأياديك يا منتهى رغبة الراغبين. چوگرسی جگی مختصر دعا پو دوی معنا پو دی ترپین خدایا دان چوکان یانسی غیلا دیرین دی جاق پو بینو ایره صح مزالا گورگل بسه نسپا بیسپیکا نارس سمیت گو مچوک دون ایره صح مزاتی فولانسی تھور پیکا غلا سزا متون دونا خداوندا دان چوکان اشی یانسی ایری خانا پوی سبب گایت پی ایره صح مزات پو میران مایت پی دی لس کنشیدانا غا تھاغری یوک دوسان ایره صح مزاتی احسان نا نعمت کو نفری ایره صح مزاتی بندون لا مخلوق لا یت پا پی دی احسان کو نا نعمت کو نفری غا ایره صح مزات پو میران مایت پی لس کنشیدانا تھاغری یوک ایره صح مزات پو جسناره گا دی سرکان مشتاق یتخان کن گامی آخری مقصد پو آخری کھونگامی آرزونا تمنا پو یہ سحمزات پو جو ان کی مختصر دعا پو یہ معنی پو ونن ازال دی معنی دعا پو بینو انسانی گناہ رو لسکت الجتنا سید گناہ سنستون سیوک غادو کنا تھاغری یغزرے وینا غی گناہی فری غی کا سزا متوں یہ سحمزات خان افپوینو غیا فوق مچوک زرے ونن ازال سے دول تد کی قرآن کریم نو دی گناہ پو چی زر اون سے ضربت پو نا قرآن کریمی نو گناہ فری سیئہ شر معصیات فسق خطیئہ فجور جزخ پن اون ست اون مچک نارین غدا لگا ملسے کا انسان سی اگر گناہ دن نارین دے گناہ پو بیشدانا گیوخ سے غدا زور بغس خداوند عالم سحمزاتی میران مات پی دے لسکن غدا سی غتی لقتنا ملدان مرغس گناہ قسم سم بیان گوت دیکھ سم پو بینا چک پا انسانی اعتقادی نو انسان گناہ کیوں بیا مثلا خدا لا شرک کیوں خدا نے ینبو یا خدا چیوت پینزرت یا انسانی سی غلوبت مثلا ائمہ علیہ السلامی مقام پو خنتیت پہ حیثیت پو پچے لیک سنا تھوزے کھرت جو سن گناہین ونا چک پا انسانی اعتقادی نو گناہ یہ سرسک انسانی سنگی نو گناہ مثلا انسانی سنگی گناہ کنی شدانا چک لنگا تانسل تن ملا لحمو عمل بیا تو پو پھیق پو بدنا مثلا یہاں چک تھت پا پھری خدا من ما یہاں چک تھت پا پھری دو لحتن ما پھری یا انسانی سی تکبر بت غرور مستی یہاں چک پھری تانسی ناحق لام دکھولا رسے حسد بت دون کرسنگی گناہ ان سم رسے کا انسانی اعزان جوارح کان لق کان ملق پی کا می کس نے کا دونی بیت پی گناہ کوئی مثلا انسان چگلا مثلا تہمت تنگت چگلا بھوگت یا مثلا ناحق لا چگر دعوت جزق پن نظرت انسانی اعضاء و جوارح گناہ امام کاظم علیہ السلام حق پس کسل بیوت خداوند عالم رلنا فرشتے چگیوت دے فرشتوں سے گا نیمانا چھن جھر با کھولا خوش اسکت درت بندوں لا کتنا خدای نافرمانی بیت بشدانا زور دگزره خدا لا گورگل بیت بشدانا زور گزره آچاجر بچناره غتی گناه کنده حساب بچه تھالسون ست کی کسال بیومد کی پغزی دی چت باید پی حبون چونچه بلبیس کن اومد پی بلبیس کن سکت پلس گورجو خواهد پی سرمون مت سوک بناره ده حساب بکتی که غیانسی سخت عذاب کنتان باید پین پا کتان لیک سنا جونگو بسه پاما بسه دچی مثلا غدان سی بغزن اشکاق سنا
खो खुरी असल हालत बिन बियों से न साम ची हालत इन थोना दोनों चौक पो यानी दे हसाब पो गदंग अजाब इसी लीक से ना ढीले शेर फामा लीक से ना जोंगो पे सफामा वना खुदा बंद तबारक व तआला दे सहमा बंदा खैग्यो दोंग इस बसे ना गदंग दे को सुमे सहत अजाब कुनिनु गदंग फोक पमेत वना दो ये खरी कुरान करीम से कसल बियों खुदा यहाँ से निस्नी पोला ये बंदगी भरी तैयार बियोस निस्नी पो और गला रोह बियोस ये सहमजाला गुनाह मिव्या योत पोला और गुनाह शनब जुरुदुक पोला और जिल्लत खारी शिदा गुआई पिशिदाना गास्टू सुयो वस्सलाम अलैकुम वरहमतुल्लाहि व बरकातुहू। لسان الملح عن